ٺيڪ آ هاڻي تاج محل ڇو جو ڪري ونڊر آف the world ۾ اچي ٿو پيو ان ڪري ان سان د لڳندو آ هاڻي چوٿون نمبر رول وري اهو آ ته جيڪي به يونيڪ شيون آهن سو ان ڪري مان هنن کي مرج ڪندم جيڪي ونڊر آف the world آهن اهي ظاهري ڳالهه آ يونيڪ ٿنگس آهن سو سمپل تان ان کي هڪڙو ئي رول ڪري ڇڏيو ته يونيڪ ٿنگس سان يونيڪ ٿنگس سان د لڳندو آ يونيڪ ٿنگس ڇا هونديون آهن جيڪي پوري دنيا ۾ هڪڙيون هجن جي مثال تان وٺون سن پوري دنيا ۾ هڪڙو ئي آ، ڪائنات جي ڳالهه نٿا ڪيون، عام ماڻهو جي تناظر ۾ هتون جيڪڏهن ڏسجي ته اسان لاء سن هڪڙو ئي آ، سو هن سان The Sun لڳندو، The Moon لڳندو. ٺيڪ آ، هاڻي توهان جيڪڏهن منهنجو ايوري ڊي سائنس جو ليڪچر ڏسي آيا هوندو توهان چوندو سر ٻيا مون به آهن، اسان صرف ڌرتي جي ڳالهه ڪيون ٿا، اسان جي ڌرتي جو هڪڙو ئي مون آ، سو اسان جي لاء هي يونيڪ آ. ٺيڪ آ، اهڙي طريقي سان The Taj Mahal ٿيندو، يعني ڪه جيڪڏهن اسان هنن رول ٻنهي کي ٿري ۽ فور کي اسان مرج ڪيون ته هڪڙو ئي رول ٺهي ويندو ته يونيڪ شيون، ڇو جو تاج محل دنيا ۾ ٻيو ڪوئي به ناهي. اهرام مصر دنيا ۾ ٻيو ڪوئي به ناهي، مون دنيا ۾ ٻيو ڪوئي به ناهي، سن به دنيا ۾ هڪڙو ئي آهي ته دنيا ۾ جيڪي به يونيڪ ٿنگس هجن يعني ڪي اونلي ان the world جيڪيون به شيون دنيا ۾ هڪ هجن ته انهن سان جيئن the Eiffel tower هاڻي ايفل ٽاور دنيا ۾ هڪڙو ئي آهي ٻيون ان جون ڪاپيز ته کڻي آيا آهن جيڪو اوريجنل آهي اهو دنيا ۾ هڪڙو ئي آهي سو دنيا ۾ جيڪي به هڪ شيء هجي ان کي پاڻ ان سان گڏ ڇا استعمال ڪنداسي د استعمال ڪنداسي هي رول نمبر ٿري هيو اڇا ان کان پوء رول نمبر فور ٿري ۽ فور کي مرج ڪيو ٿي يعني ڪي هن کي اسان ٿري ٺاهي ڇڏيو ٿي ته يونيڪ ٿنگس سان لڳندو هاڻي رول نمبر فور ته جيڪي به رليجيس بڪس هونديون آهن رليجيس بڪس انهن سان گڏ د لڳندو آهي يعني ڪي مذهبي جيڪي به بڪس هوندا آهن جي مثال ٿا وٺون د هولي قرآن ٺيڪ آ د بائبل تان ڪاٿي به پڙهيو هوندو بائيبل نه پڙهيو هوندو the Bible the Holy Quran هوندو آهي هاڻي مثال ان تي هڪڙو جملو اسان لکون ٿا پيا a plethora of people read the peak of eloquence the peak of eloquence ٺيڪ آ هاڻي the peak of ايلوڪينس پريشان نه ٿيجي the peak of ايلوڪينس جو مطلب هوندو آ حضرت علي جيڪو آ رضي الله تعالٰي عنه جا جيڪي خطبات هيا انهن جو جيڪو مجموعو هيو جنهن کي پاڻ چوندا آهيون نهج البلاغه نهج البلاغه ٻڌو هوندو نه ان کي انگلش ۾ ڇا چئبو آ the peak of ايلوڪينس ٺيڪ آ ۽ پليٿورا جو مطلب هوندو آ مجموعو ڪثير تعداد تمام گهڻا ماڻهو يا ڪافي ماڻهو ان مطلب آ ڪافي ماڻهو نهج البلاغه کي پڙهندا آهن هاڻي ڇو جو ڪري هي رليجيس بڪ آهي ان ڪري اسان هن سان گڏ ڇا هڻنداسي د هڻنداسي ٺيڪ آهي اچا ناليج هجڻ ۽ نه هجڻ ۾ صرف هڪڙي منٽ جو فرق هوندو آهي هاڻي ٿي سگهي ٿو هڪ منٽ پهريون توهان کي نهج البلاغه کي انگلش ۾ ڇا چئبو آهي خبر نه هوندي هاڻي هڪڙي منٽ کان پوء توهان کي خبر پئجي وئي پليٿورا جو مطلب ڇا آهي توهان کي هڪ منٽ پهريون خبر نه هوندي هاڻي توهان کي خبر پئجي وئي ٺيڪ آهي جيڪي هي رولز هيا ٿي سگهي ٿو هڪ منٽ پهريون توهان کي خبر نه هجي هاڻي خبر پئجي وئي سو ڪڏهن به انهن شين جي ڪري پنهنجو پاڻ کي انڊر ايسٽيميٽ يا جيڪو آهي سو احساس ڪمتري ۾ انفيريارٽي ڪمپليڪس ۾ نه هليا ويندا ڪيو جيڪڏهن ناليج نه آهي منٽ ۾ کڻي ڪري بڪس کڻو منهنجا ليڪچر ڏسو يا گوگل تان سرچ ڪري وٺو ناليج توهان وٽ اچي ويندي توهان به ٻين جهڙا ٿي ويندو يعني ڪي هاڻي جيڪو هي اسان ٽاپڪ پڙهي آياسي جيڪي به هن ۾ ايڪسپرٽ هوندا يا جنهن کي اها ناليج آهي توهان ان جي برابر اچي ويو سو انهن جي ڪري پنهنجو پاڻ کي پوئتي رکڻ جي يا پريشان ٿيڻ جي ضرورت ناهي جيڪڏهن ناليج ناهي ته ناليج حاصل ڪيو ٺيڪ آ اڳتي هلون ٿا پيا اڇا مان ڪوشش ڪندو آهيان جيڪي ايگزامپل ڏيان انهن ۾ ڪا نئين شيء کڻي اچان توهان لاء هاڻي جيئن د هولي قرآن تي به جيڪو آ سو جملو ٺاهي سگهجي پيو بائبل تي به پر هن تي ٺاهيو ڇو جو هي به مان هاڻي پڙهيو آ جيئن توهان کي مان ٻڌايم نه ته مون کي به ان جي باري ۾ ناليج نه هئي ته نهج البلاغه کي انگلش ۾ ڇا چئبو آ مون کي هاڻي خبر پئجي وئي توهان سان اهو شيئر ڪيان ٿو پيو جسٽ هڪڙي منٽ جي ڊفرنس جي معنيٰ ڊفرنس هوندو آ جنهن ۾ ناليج هجڻ ۽ نه هجڻ ۾ ٺيڪ آ سو ڪوشش ڪندو آهيان جيڪا نئين ناليج هجي نئين انفارميشن هجي نيو ووڪيب هجي اها توهان سان شيئر ڪندو رهان اڇا اڇا چار رولس پڙهي آيا آهيون اڇا ان کان پوء آ رول آ ته جيڪي ڪنٽريز آهن انهن سان د يوز نه ٿيندو آ اهو حالانڪه جيڪو اسان پڙهنداسي د ڪاٿي ڪاٿي يوز نه ٿيندو آ انهن ۾ پڙهنداسي پر ڪاٿي يوز ٿيندو آ ان ڪري اسان پڙهون ٿا پيا ته ڪنٽريز جاٿي هوندا ان سان د استعمال نه ٿيندو جيئن مثال ٿا وٺون China Pakistan U S A Netherlands ٺيڪ آ يو اي اي هاڻي جيڪڏهن پيپرن ۾ توهان کي اهو آيل هجي ته ان مان ڪاٿي د استعمال ٿيندو ۽ ڪاٿي د استعمال نه ٿيندو ته توهان تقريبن هاڻي جيڪڏهن رول پڙهي ايندو ته با ڪنٽريز سان د استعمال نه ٿيندو آ توهان اهو پڙهي ايندو ته پوء توهان هتي غلط ڪري ايندو ڇو ڏسو چائنا سان ته د استعمال نه ٿيندو بلڪل صحيح آ پاڪستان سان د استعمال نه ٿيندو پر يو ايس اي سان د استعمال ٿيندو نيدرلينڊس سان د استعمال ٿيندو يو اي اي سان د استعمال ٿيندو ڇاجي ڪري جو هي سنگل ڪنٽريز آهن انڊيا سان به د استعمال نه ٿيندو جڏهن ته يو ايس اي جيڪو آ توهان کي يو ايس اي واري ليڪچر ۾ به مان پڙهايو آهي يا توهان کي به خبر هوندي ته هي 50 اسٽيٽس تي مشتمل آ هن جي اندر 50 رياستون آهن ٺيڪ آ يعني ڪي ائين سمجهو کڻي ان ادر ورڊز جيڪو پليورل ڪنٽريز هوندا آهن انهن سان د استعمال ٿيندو آ جيئن نيدرلينڊس the Netherland ناهي the Netherlands آ ٺيڪ آ سو ان ڪري ان سان د استعمال ٿيندو آ يو اي به اگين ستن رياستن تي مشتمل آ ان ڪري ان سان به د استعمال ٿيندو آ پر جيڪڏهن ملائيشيا هوندو انڊونيشيا هوندو چائنا هوندو رشيا هوندو انهن جي اندر صوبا ته آهن پر الڳ سان رياستون ناهن ڪوئي به اهڙو جيڪو آ سو الحاق رياستن جو يا مملڪتن جو جيئن the United kingdom ڇو الريڊي توهان کي پڙهايو ته هن يونائيٽيڊ ڪنگڊم جي اندر جيڪو آهي سو برٽين اچي ٿي پئي يعني ڪي جيڪو انگلينڊ اچي ٿي سوري ان کان پوء ويلز اچي ٿي ان کان پوء آئرلينڊ اچي ٿي ۽ ان کان پوء اسڪاٽ لينڊ اچي ٿي پئي چار ملڪ يا چار رياستون گڏي ڪري ڇا ٺاهن ٿيون يو ڪي هاڻي ڇو جو ڪري هي پليورل ٿي ويو يا رياستن جو مجموعو ٿي ويو ان ڪري اسان the U ڪي استعمال ڪنداسين ٺيڪ آ سو هوپ فلي توهان کي اهو رول به سمجھ ۾ اچي ويو هوندو اڇا ان کان پوء اچون ٿا پيا مائونٽين رينجز مائونٽين رينجز جيڪي هونديون آهن انهن سان گڏ د استعمال ٿيندو آ منهنجي خيال ۾ هي پنجون نمبر رول آ يا ڇهون نمبر مائونٽين رينجز سان د استعمال ٿيندو آ ٺيڪ آ ان ۾ اگين هڪڙي ايڪسڪلوزن آ يا جيڪو آ سو هڪڙو جيڪو آ سو اسپيشل ڪيس آ ته مائونٽين رينجز جو مطلب آ تان اڳي ليڪچر به پڙهي آيا آهيون ته پورو پهاڙي سلسلو هوندو آ جيئن مثال همالياس جيئن قراقرم ايڊنس ٺيڪ آ هاڻي اهي سڀ ڇا آهن مائونٽين رينجز آهن انهن سان د استعمال ٿيندو the Himalayas the Karakoram range the Andes ٺيڪ آ اهي سڀ ڇا آهن مائونٽين رينجز پر جيڪڏهن هڪڙي پهاڙ جي ڳالهه هلندي ته ان سان د استعمال نه ٿيندو اها لازمي ذهن ۾ رکجي د مائونٽ ايوريسٽ نه ٿيندو د مائونٽ ايوريسٽ اهو ڇا آهي غلط آهي ان سان د استعمال نه ٿيندو ڇو جو سنگل مائونٽين سان د استعمال نه ٿيندو آهي پوري رينج هوندي ته ان سان د استعمال ٿيندو هڪڙو مائونٽين هوندو سمپل چونداسين Mount Everest the Mount Everest غلط اٿو اها ڳالهه ذهن ۾ رکي ڇڏيو حالانڪه اهو ڏسو يونيڪ آهي پوري دنيا ۾ هڪڙو ئي پهاڙ آهي پر ان جي باوجود ان سان د استعمال نٿو ٿئي ڇو جو هي اسپيشل ڪيس آهي ۽ رول توهان کي ٻڌائي ڇڏيم ته هڪڙي مائونٽين رينج سان د استعمال نه ٿيندو آهي جيئن مثال ٿا وٺون هاڻي اسان د ايڊنس اسپيلون مون کي يار ياد نه هونديون اٿو از the longest mountain range in the world هاڻي ڇو جو ڪري پوري مائونٽين رينج آ ايڊنس ته ان ڪري اسان ان سان ڇا هنيوسي د هنيوسي د ايڊنس هنيوسي اچھا هت ڇو هنيوسي ڇو جو هتي سپرليٽو ڊگري استعمال ٿي آ تڏهن د هنيوسي ٺيڪ آ اچھا د اهو ايڊنس هڪ توهان کي نئين ناليج به انفارميشن به ملي وئي ته جيڪو آ دنيا جي وڏي ۾ وڏي جيڪا مائونٽين رينج آ اها ڪهڙي آ ايڊنس اي سان آهي يا اي سان آهي اسپيل ڏسي وٺجو بهرحال اها جيڪا آهي لانگيسٽ مائونٽين رينج آ ڪيتري 7000 ڪلوميٽر ڊگهي آ ڪاٿي آ سائوٿ آمريڪا ۾ ٺيڪ آ سائوٿ آمريڪا جي اندر د ايڊنز رينج دنيا جي ڊگهي ۾ ڊگهي مائونٽين رينج آ 7000 ڪلوميٽر ان جي لينٿ آ سو ڇو جو ڪري هي مائونٽين رينج هئي ان ڪري اسان ان سان د استعمال ڪيو ٿي هتي وري سپرليٽو ڊگري جيڪو پهريون رول پڙهي آيا ٿي ان ڪري ان سان اسان د استعمال ڪيوسي اهڙي طريقي سان جيڪي ريورز هونديون آهن انهن سان به د استعمال ٿيندو آ the Indus river, the Ganga, Ganges يا گينگا الائي ڇا به جيڪو گنگا جيڪا ندي آ انڊيا جي ٺيڪ آ the Hudson river, the Volga river, E T C جيترا به انڊس سوري ريورز جا نالا هوندا انهن سان گڏ د استعمال لازمي ٿيندو مثال وٺون ٿا the Indus river originates from Tibet ٺيڪ آهي هتي د هنيوسي ڇا جي ڪري ريور جو نالو آيو آهي سو اسان جيڪي جيڪي رولز پڙهي آيا ٿي ٿورو ان کي ريڪال ڪيون ٿا ويڊيو لمبو ٿي ويو آهي ويهن منٽن جو باقي جيڪي يوزز آهن اهي پاڻ سڀاڻي پڙهنداسي اي ۽ اين جو پهريون ڪيون ته اي ۽ اين ڪاٿي استعمال ٿيندو اين استعمال ٿيندو آهي الف يا المد آ سان جيڪڏهن سنڌي ۾ ڪو به اکر شروع ٿئي ٿو پيو ان سان اين استعمال ٿيندو باقي سڀني سان اي استعمال ٿيندو سمپل رول آ د جو اچون ٿا پيا سپرليٽو ڊگري هوندي ان سان د استعمال ٿيندو نيوز پيپر يا ميگزينز جا نالا هوندا انهن سان د استعمال ٿيندو ٽئين نمبر تي رليجيس بڪس جيڪي هوندا انهن سان د استعمال ٿيندو چوٿين نمبر تي يونيڪ ٿنگس جيڪي دنيا ۾ هونديون انهن سان د استعمال ٿيندو پنجين نمبر تي جيڪي مائونٽين رينجز آهن انهن سان د استعمال ٿيندو پر ان ۾ هڪڙي ايڪسڪلوزن آ ته ان ۾ جيڪو سنگل مائونٽين هوندو هڪڙي پهاڙي هوندي ان سان د استعمال نه ٿيندو ان کان پوء وري اسان پڙهيوسي ته ريور جيڪي هونديون آهن انهن سان گڏ جيڪو آهي سو د استعمال ٿيندو آهي اتي هڪڙو ٻيو به پڙهندا هلون ته جيڪي سي ۽ اوشينز هوندا آهن انهن سان به د استعمال ٿيندو آهي. ٺيڪ آ اسان جيترو به هن مهل تائين پڙهي آيا آهيون سڀ د استعمال ٿيڻ وارو پڙهيو آ صرف هڪڙو ڪيس پڙهيوسي ته سنگل مائونٽين سان د استعمال نه ٿيندو آ هاڻي جيئن سي ڪهڙا هوندا آهن مثال ٿا وٺون د ڪورل سي ٺيڪ آ ocean the Pacific ocean the Pacific ocean the Atlantic ocean ٺيڪ آ اڇا هاڻي اتي د ۽ the جو به استعمال ٻڌايانو ته د ڪاٿي استعمال ٿيندو آهي ۽ the ڪاٿي چوندا آهيون ڳالهائڻ جي دوران د استعمال ٿيندو آهي جيڪڏهن اسان جو ڪانسونينٽ هجي اڳيان اي بي سي ڊي اي ڪوئي به ته ڏسو پي آ تي اسان ڇا ڪيوسي د استعمال ڪيوسي جيڪڏهن واول سان اسٽارٽ ٿيندو ڪو به لفظ ته اسان دال جي هيٺون زير ڏينداسي يعني ڪي the Atlantic ocean چونداسي هتي د پيسيفڪ اوشين هتي the Atlantic ocean ٺيڪ آ سو اهو ٿورو هڪڙو ڳالهائڻ جي دوران هڪڙو ٿورو ڊفرنس هوندو آ مائنر اهو سوچيو توهان سان ڊسڪس ڪري وٺان سو اهو د جو استعمال د جو استعمال اڃا تمام گهڻو رهيل آ ان کان پوء وري اسان پڙهنداسين ايڪسڪلوجن ته ڪاٿي د استعمال نه ٿيندو آ يعني ڪي ٽي ليڪچر ٿيندا د هڪڙو اڄ ٿيو آ هڪڙو ٻيو ٺهندو ان کان پوء اسان ان جي ايڪسڪلوجن پڙهنداسين ته ڪاٿي د يا اوميجن آف the ٺيڪ آ اوميجن آف the ته د ڪاٿي استعمال نه ٿيندو آ سو اهي ٽوٽل ٽي ليڪچر ٿيندا ۽ پيپر ۾ جڏهن به ان جو تان جو اي اين ۽ د منجهون ليڪچر ايندو سوري ڪوسچن ايندو ته تان ائين گهمائيندوس جيئن ملان حلوي کي گهمائيندو آ thank you so much.